جي ناظرين پاڻ ڏسي سگهون ٿا هن وقت روڊ تي هي آئون سمجهان ٿو جهنگلي ٻلو آهي ته گاڏي هن کي رات ماري وئي آهي ڌڪ هڻي وئي آهي ڏسي سگهون ٿا هي اڪثر ڪري جهنگلي ٻلو ئي آهي جيڪو هوندو آهي ڏينهن جو بازار ۾ ته ڪونه ايندو آهي پر هي جهنگ ۾ هتي هوندو آهي مقصد اهو آهي ته هي روڊ آهي شهر ڏانهن ويندڙ روڊ وچ ۾ پيو آهي چپجڻ کان بهتر آهي ته هن کي سائيڊ تي ڪجي ته اهو اچ وڃ جي گاڏي چپجڻ کان هن کي بچي سگهي ٿو ۽ گندگي هلي روڊ تي هن کي گاڏي ڌڪ هڻي وئي جنهن کي هٽائڻ سان پاڻ کي سائيڊ تي رکيو آهي ڏسي سگهون ٿا پاڻ کي هي جهنگلي ٻلو آهي جيڪو شهر ۾ نه بلڪه جهنگ ۾ يا ڪڻڪن ۾ هتي رهندو آهي.